توهان جي سامهون سنڌيء ۾ ڪجهه چوسٽا لکيا آهن، اهي پيش ڪجن ٿا. چئي ٿو ته قوم گونگيء کي آواز ڏجي. قوم گونگيء کي آواز ڏجي، پستي ڪريلن کي پرواز ڏجي. قوم گونگيء کي آواز ڏجي، پستي ڪريلن کي پرواز ڏجي. نئين حوصلي ۽ ولولي ساڻ مڙي. نئين حوصلي ۽ ولولي ساڻ مڙي، انقلابي عزم کي آغاز ڏجي. قوم گونگيء کي آواز ڏجي، پستي ڪريلن کي پرواز ڏجي. هڪ ٻيو جو سٺو آهي ته هٿ ۾ هٿيار نه پر قلم رکون ٿا. هٿ ۾ هٿيار نه پر قلم رکون ٿا، نوان حوصلا، ولولا، عزم رکون ٿا، آگاهي، اصولن، آدرش جا درس ڏئي. هٿ ۾ هٿيار نه پر قلم رکون ٿا، نوان حوصلا، ولولا، عزم رکون ٿا، آگاهي، اصولن، آدرشن جا درس ڏيئي، پيشي پنهنجي جو ڀرم رکون ٿا، هٿ ۾ هٿيار نه پر قلم رکون ٿا. ۽ هڪڙو چوسٽو آهي ته جڏهن ڪلاس قومي سڏ لاء استعمال ڪري ٿو. جڏهن ڪلاس قومي سڏ لاء استعمال ڪري ٿو، تڏهن هڪ استاد ڪيڏو نه ڪمال ڪري ٿو. جڏهن ڪلاس قومي سڏ لاء استعمال ڪري ٿو، تڏهن هڪ استاد ڪيڏو نه ڪمال ڪري ٿو، ٿو نوجوانن ۾ آگاهي جو نئون روح ڦوڪي. ٿو نوجوانن ۾ آگاهي جو نئون روح ڦوڪي ۽ سندن ذهنن کي شعور سان مالا مال ڪري ٿو. جڏهن ڪلاس قومي سڏ لاء استعمال ڪري ٿو، تڏهن هڪ استاد ڪيڏو نه ڪمال ڪري ٿو. ۽ هتي ته صدين کان جو غلام رهيا آهيون. هي چوسٽو آ. صدين کان جو غلام رهيا آهيون، تنهن ڪري ڀٽڪيل صبح شام رهيا آهيون. صدين کان جو غلام رهيا آهيون، تڏهن ڀٽڪيل صبح شام رهيا آهيون. آجپي بنا هر عمل بيوس ۽ بيڪار آهي، وسيلن هوندي به ناڪام رهيا آهيون. ۽ اڳتي ته سياستدان پنهنجا کائو آهن. سياستدان پنهنجا کائو آهن، ڪامورا به اسان جا وڪائو آهن. سياستدان پنهنجا کائو آهن، ڪامورا به اسان جا وڪائو آهن. استادن ۾ سواء ڪجهه چڱن جي اڪثريت ڪم ٽپائو آهن. سياستدان پنهنجا کائو آهن، ڪامورا به اسان جا وڪائو آهن. ۽ ٿورو آخر ۾ هڪڙو رومانس جو معنيٰ ٽچ ڏيندي ته هوء حسن تي ايڏا انڌ ڪري ٿي. هوء حسن تي ايڏا انڌ ڪري ٿي، نظر ئي نظر ۾ ڇورا نظر بند ڪري ٿي. هوء حسن تي ايڏا انڌ ڪري ٿي، نظر ئي نظر ۾ ڇورا بند ڪري ٿي. پڙهڻ ٿي اچي الائي عاشق ڪوهڻ ٿي اچي. پڙهڻ ٿي اچي الائي عاشق ڪوهڻ ٿي اچي، روز انگريزي ڊپارٽمينٽ ڏي پنڌ ڪري ٿي. هوء حسن تي ايڏا انڌ ڪري ٿي، نظر ئي نظر ۾ ڇورا نظر بند ڪري ٿي. توهان جي تمام گهڻي مهرباني. Thank you sir.